آواز۔ ہیلو، السلام علیکم، کیا حال ہے دوستو؟ خیر خیریت نال ہوسو؟ میں ہاں محمد سہیل، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سہیل کریم۔ ولاگ کریندے پئے ہیں شروع۔ ایکوں سٹینوں چاں تے او ساری ویڈیو نال رہوݨے۔ کیڑے ڳئے چاں؟ اے لے۔ اے آڑی۔ ہاں۔ اے وی آئی کھڑی بھئی میں پیواں۔ توں نہ پی۔ اے پیوے، بکھی کھڑی ہے۔ ہٹ۔ تھوڑی ٻئی سٹوں۔ کتی کوں چاں شاں سٹ کے تے اساں ہݨ اتھاں کہ کوئی او ہݨ پیتی کھڑی ہے، ݙیہدے پیو۔ اے ہݨ چاں پیتی اپݨا آرام نال کھڑی ہے تھی۔ اچھا دوستو، ہک ڳالھ ݙسݨے کہ میری ݙاڑھی اڄ وݙی تھیسی ہے۔ اڄ اساں اپݨی ݙاڑھی بݨیسوں آپ خود، اڄ خود آپ حجام بݨسوں اساں۔ تے ساری ویڈیو نال رہوݨے تے پوری ݙیکھݨی دوستو۔ تے ڄلدے پئے ہیں اساں اپݨی ݙاڑھی والی مشین چاوݨ، جیندے نال اساں ݙاڑھی بݨیسوں، او ڄل چینوں تے تہاکوں نال ݙکھلینوں۔ اے دوستو، ساری ݙاڑھی والی مشین۔ ݙاڑھی والی مشین چا کے ہݨ اساں اپݨا جیڑھا شیشہ ہی چاہیے، اوں ݙیکھ سڳدو۔ اے شیشہ ہی ہے، ݙاڑھی والی مشین ہی ہے پئی، تے اساں ہݨ بݨیسوں اپݨی ݙاڑھی۔ فائنلی دوستو، اساں ہݨ ݙاڑھی شاڑھی بݨا کے، کیویں بݨی، صحیح ہے نا؟ ݙسائے صحیح۔ ݙاڑھی شاڑھی بݨا کے دوستو، ہݨ ولا اساں ہݨ سارے دھاوݨی لیسوں۔ پھر شیشہ شیشہ سارا رکھ کے اساں ولا لینا توں چارجنگ۔ بتی ٻل ڳئی، رتی پے تو۔ ہݨ اساں ݙلدوں دھاوݨ۔ ہک منٹ تولیہ چاوݨا۔ اساں تولیہ چا گھدے، تے ہݨ ݙلدوں دھاوݨ۔ چاچا، ہائے ہائے چاچا، اوئے ہوئے چاچا۔ اتھاں پاݨی لاتے دوستو، سارا۔ اے پاݨی بھریا لاتے، ہݨ اساں ہک بندہ، ہک منٹ، ہک شے بھل ڳیوں، او چاہیے آوݨے۔ فائنلی اساں ہݨ شیمپو چا آیوں۔ چاچا، ہائے ہائے۔